اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پيا رتو ديرو مان رپورٽ احسان بوزدار جي رتو ديرو ڀرسان بوزدار برادري جي معزز شخصيت جي يو آئي اڳواڻ مرحوم رئيس محمد پنجل خان بوزدار جي پهرين ورسي ملهائي وئي ورسي تقريب مرحوم جي فرزند اميد علي بوزدار مرحوم جي ڀاء علي دوست بوزدار پوٽي محمد هارون بوزدار سوٽ محمد قاسم بوزدار ۽ ڀائٽي سينگار علي بوزدار طرفان سندس اباڻي ڳوٺ محمد هارون بوزدار ۾ منعقد ڪئي وئي. تقريب ۾ مرحوم جي ايصال ثواب خاطر قرآن خواني ڪرائي دعا گهري وئي. ان موقعي تي ورسي تقريب ۾ وڏيري محمد پناهه خان بوزدار، لياقت علي، ممتاز علي، رندا خان بوزدار، غلام علي بوزدار، محمد مٺل عمراڻي، محمد زمان بوزدار، ممتاز علي، نائب علي، گلبار بوزدار، محمد حيات بوزدار، ڪامران علي بوزدار، ياسين علي، عبدالعزيز، زاهد علي بوزدار، اسرار علي، صدام حسين بوزدار، احسان بوزدار، اياز علي بوزدار، شاهزيب، ثقلين عباس سميت معزز برادري جي ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. آخر ۾ خيرات في سبيل الله جي ماني تقسيم ڪئي وئي.